Salam alaikum. Donc, premier exercice dans les namespaces. Donc, écrivez un programme C++ qui contient 8 fonctions. 4 retournant des entiers et 4 autres des réels. Deux fonctions portant le même nom pour l'additionner de nombres entiers pour la première et réels pour la seconde. Deux fonctions portant le même nom pour soustraire de nombres entiers pour la première et réel pour la seconde. Deux fonctions portant le même nom pour multiplier deux nombres entiers pour le premier et réel pour la seconde. Deux fonctions portant le même nom pour diviser deux nombres entiers pour la première et réel pour la seconde. Donc, utilisez les namespaces pour différencier entre les fonctions portant le même nom. Bien. Donc, d'abord, bien sûr, l'objectif ديال les namespace. لاحظوا معايا مزيان ان قال لك هنا غادي بيان سور نكتب واحد البروغرام فيه 8 ديال لي فونكسيون 4 متعلقين بلي زونتي و 4 الاخرين بلي غيال. اوكي بيان. ولاحظوا معايا مزيان ان بيان سور هذوك دو فونكسيون اللي كيديروا لي لاديسيون entre deux زونتي اولا entre deux réels tout simplement مالهم كيكون عندهم ميم نو. مثلا غنسميهم addition مثلا. اوكي bien. Et bien sûr, la même manière بالنسبة la soustraction, la multiplication et la division. Bien, donc نبداو على بركة الله. البروغرام ديالنا هو هذا. دونك لي بيبليوتيك نبداو بهم هما الاولين. تعرفنا على لي بيبليوتيك. دونك باغ اكزومبل انكلود بيان سور ايو ستريم نكتبها ماشي مشكل واخا نقدر ما نستعملهاش ايو ستريم. بيان سور واحد دي فونكسيون باقي ما عرفناهمش. اوكي لافيشاج اي ليكريتور بالنسبة بيان سور سي بلس بلس. دونك غنستعملو غير داكشي اللي كنا كنعرفو في سي يعني برنت اف و سكان اف. اوكي بيان سور يعني غنستعملو بيبليوتيك ستوديو انكلود ستوديو يعني ولكن قبل سي. اتونسيون سي دائما يعني ان فوا كتستعمل بيبليوتيك ديال سي ديال لونغاج سي قبل من السميه ديال البيبليوتيك كتكتب سي. اوكي بيان ستوديو بيان. Et bien sûr, d'abord, on définit bien sûr namespace. Ok, bien. Donc, namespace. Par exemple, on a bien sûr 4 fonctions متعلقين بلي entiers و 4 autres متعلقين بلي réels. Par exemple, نسميها entière. Par exemple, ok. نسمي هاد namespace الأولى entière. Entière. Ok, bien. Donc, كيفاش كنديرو؟ بيان سور كنديرو لي زاكولات. اونتر لي زاكولات كنكتب لي كومبوزون ديال نيمسبيس اونتيير. بالنسبه بيان سور اونتيير عندنا بيان سور 4 فونكسيون كيف ما شفتوا يعني لاديسيون لا سوستراكسيون لا ملتيبليكاسيون ولا ديفيزيون. اوكي بيان. اي بيان سور بالنسبه لاديسيون اونتر دو زونتي لا سوستراكسيون دو زونتي الملتيبليكاسيون اوسي اي لا ديفيزيون. بيان. دونك باغ اكزومبل الفونكسيون الاولى بيان سور دائما غتورني ليا انت. دونك بيان سور انت. اوكي بيان نسميها مثلا addition et bien sûr les entre les parenthèses كنكتب bien sûr les paramètres. هادشي بيان سور عرفنا في سي. وكذلك غنعاودو نعرفو لي فونكسيون. كنتمنى تكونوا يعني عندكم واحد الفكره مسبقه على لي فونكسيون حيت تعرفنا عليهم في سي. اوكي بيان. دونك دو زونتي مثلا انت اكس فيرغول انت y يعني غنستعمل دو بارامتر. اوكي بيان. اي بيان سور شنو غادي دير ليا هاد لاديسيون غتجمع ما بيناتهم يعني ديريكتومون غوتيور يعني الريزلتا غتكون عباره عن اونتي يعني اكس بلس y مباشره. اوكي بيان. بوين فيرغول. بيان. لا ميم مانيير غنديفيني بيان سور لي زوتر فونكسيون. اوكي بالنسبه بيان سور لا سوستراكسيون اوكي بيان. et bien sûr هنا ici غتكون عندي x moins y. اوكي بيان. لا ميم مانيير بالنسبه كذلك البرودوي. اوكي لا ملتيبليكاسيون اوكي هنا بيان سور غندير ايطوال حيت بيان سور لا ملتيبليكاسيون هي ايطوال او لا في هي ايطوال. بيان. et bien sûr la division. La division donc bien sûr v division
ok. Donc bien sûr, mais attention, si par exemple nous directement dérouler bien sûr ça comme ça, non, attention حيت يقدر bien sûr y يكون égal à 0. donc نديرو واحد التيست ديالي f كنتمنى يعني تكونوا عاقلين شويه على bien sûr les instructions alternatives, ok. دونك يعني اف و الز وكذلك لي سويتش، اوكي. بيان سور هادشي كامل غنعاودو نتعرفو عليه دابا، غير حيت بيان سور باقي في نيمي سبيس، داكشي علاش بيان سور كنمشي بشويه بشويه، متفقين؟ بيان. دونك اف بيان سور غندير y ديفيرون ا زيرو، دونك تو سامبلومون غتافيشي ليا بيان سور، اولا غادي تخدم لي غتعطيني ريتورن اكس ديفيزي بار y. دونك الز بيان سور غنقول لي برينت اف غنقول ليه بان نقول ليه impossible divisé par sur 0. donc impossible divisé, ou la division sur 0 est impossible. Donc la division sur 0 est impossible. Bien. شوفوا واش عندي شي بروبليم. Bien. Donc هادو بالنسبه bien sûr première namespace bien sûr الاولى اللي entière. donc دابا غنشوفوا bien sûr فاش غيكونوا عندي لي بارامتر دي ريال، اوكي. دونك تو سامبلومون غنشد هادي غندير ليها كوبي كولي باش ما نبقاش نضيع الوقت، اوكي. وهنا bien sûr غنسميها ريال، اوكي. دونك هنا bien sûr l'addition هنا bien sûr غيكون عندي float لو تيب float حيت bien sûr لو ريال يعني float. دونك ندير كوبيي بس bien sûr. مي واحد الحاجه غنجي نعدلها دابا، متفقين؟ نوري لكم. هنا بيان سور لي فونكسيون ريتور ليا فلوت بليس فلوت يعطيني فلوت، ياك متفقين؟ فلوت مو فلوت يعطيني فلوت، فلوت هو فلوت غيعطيني فلوت، فلوت ديفيزي بار فلوت اولا سور فلوت غيعطيني فلوت. بيان. دونك مي اتونسيون هنا ايسي فاش كندير اونتي سور اونتي، مثلا 5 ديفيزي بار 2 نورمالمون خصو يعطيني 2,5 وي و نو، مي هنا غيعطيني غير 2. دونك بيان سور باش يعطيني بيان سور لو ريزولتا فلوت غنجي هنا غندير فلوت، اوكي. وبيان سور بما ان بيان سور اكس اونتي و y اونتي، دونك تو سامبلومون كنجي نكتب هنا اونتر بارونتيز كنكتب فلوت، يعني واحد فيهم غنحولو يولي غيال، يعني فلوت يعني اونتر بارونتيز كنقول لك بان اكس ولا غيال، يعني اكس باغ اكزومبل كان 5 غتولي 5,00000 وغاديفيزي باغ y. دونك في هاد الحاله غتعطيني بيان سور لا ديفيزيون باغ اكزومبل غتعطيها ليا فلوت، اوكي. تو سامبلومون صاي. دونك هادشي بيان سور لي كاين تري بيان. دونك هادشي اللي بغاو منا في بروميير كيسيون. نتمنى تكونوا فهمتوا معايا لحد الان، الامور واضحه. نيمي سبيس الاولى سميناها اونتيير، نيمي سبيس الثانيه سميناها ريال. بيان سور عندنا كل نيمي سبيس فيها 4 فونكسيون، اوكي. بيان. دونك كومبيليتي نشوف واش عندي شي خطا. دونك صايب تري بيان. دونك دابا نشوف لا كيسيون نيميرو 2. دونك موديفي le code de la question précédente en imbriquant les deux namespaces créés dans un troisième que vont appeler global. Donc d'abord écrire une fonction principale main permettant de tester les fonctions de chaque namespace. Bien. Donc tout simplement شنو قال لنا في الكيستيون 2 انني غنكري واحد namespace اللي غيكونوا فيها bien sûr les namespaces اللي شفناهم في البروميير كيستيون. يعني ها هما قال لك هنا بريزيدي امبريكون لي دو namespace، يعني غندخلوا فيها لي دو namespace اللي شفناهم bien sûr في لا كيسيون بريسيدونت، اوكي. متفقين؟ دونك بيان سور كيسيون فاسيل. كيفاش غنديرو؟ تو سامبلومون هادشي شفناه. دونك تو سامبلومون كنجي هنا قبل من هادشي كامل
هنا تو سامبلومون غنجي ندير نيم سبيس اللي يعني جلوبال نيم سبيس دونك سي ا جلوبال وما قالك سميوها جلوبال دونك نسميوها جلوبال تو سامبلومون كنديرو بيان سور لي زاكولاد مي بيان سور اشنو غادي ندير تو سامبلومون غنشد هادشي كامل هاد لي دو نيم سبيس وغنجي نديرهم اونتر لي دو اكولاد صاي دونك دابا بيان سور ولا بيان سور تو سامبلومون ان هاد نيم سبيس اونتيير و نيم سبيس ريال كاينين بيان سور في نيم سبيس جلوبال تو سامبلومون متفقين بحال اللي قلتي بيان سور هادي هي لونسومبل لي فيها توت لي فونكسيون متفقين بيان دونك دابا خصني نيتيليزي بيان سور هادشي بيان دونك بيان سور قال لك écrit bien sûr fonction principale main donc int main et les parenthèses et les accolades ok bien ما نساوش هنا retour 0 في الاخير retour 0 قلت لكم retour 0 يعني كتقول لي بان البروغرام سالا متفقين يعني كدوز على كاع داكشي اللي كاين في main وفاش كتوصل retour 0 كتافيتشي لي بان راه صافي بروغرام سالا متفقين بيان دونك لاحظوا معايا مزيان قال لك استعمل toutes les fonctions. Ok, donc créer un parsemage de tester les fonctions de chaque namespace. Ah, bien. Donc tout simplement, on a bien sûr, par exemple, on déclarer deux entiers, int a virgule b ou de réel. Ok, float x virgule y par exemple. Ok, donc on déclarer deux entiers et deux réels. Bien, on va l'utilisateur et saisir les deux entiers ou de réel. Donc يعني غنستعمل printf scanf. donc printf donc bien sûr هادشي هاد printf scanf ما غنستعملوهاش من بعد دابا كنستعملها حيت ما عطيتكمش واحد دي فونكسيون اخرين متفقين حيت حنا يلاه بدينا دونك باقي ما عرفناش واحد لي فونكسيون ديال لافيشاج وديال ليكريتور دونك هاديك الشيء كنستعملو داكشي اللي عارفين في السي متفقين بيان دونك غنقول لي بيان سور saisir deux entiers et scanf donc bien sûr كنديروا لي فورما ما تنساوش لي فورما الفورما بيان سور عندي deux entiers donc pourcentage d et bien sûr 1% a virgule 1% b ok ما تنساوش بيان سور l'adresse بيان سور ديال a و b هادشي بيان سور تعرفنا عليه دونك نكون نشوف واش عندي شي خطأ bien donc la même manière on saisit de réel donc يعني غنقول لي printf saisir de réel donc saisir de réel ok bien et bien sûr لاحظوا معايا مزيان هنا bien sûr la forme غتكون pourcentage f et bien sûr ici x ici y متفقين bien donc دابا غنستعمل bien sûr les fonctions لاحظوا معايا شنو غادي يوقع bien sûr ما نعطيكمش الكوريكسيون مباشرة ديريكتومون مي غنحاول يعني باش تعلموا معايا كيفاش تخطئوا متفقين كيفاش تخطئوا مي تعلموا من الاخطاء ديالكم اوكي باغ اكزومبل انا بغيت نستعمل لاديسيون اوكي لاديسيون يعني لا فونكسيون اديسيون متفقين بيان نورمالمون دابا انا درت مثلا غندير لاديسيون ديال ا و بي يعني ديال دو زونتي متفقين بوين فيرغول دونك يعني تو سامبلومون خاصني هادشي نديرو وسط برانت اف ندير ليه هنا مثال باغ اكزومبل A 10 B إيكال متفقين بيان دونك شوفوا شنو غادي يوقع غيعطيني ايرور علاش عطاني ايرور شنو قلت لكم في نيم سبيس يعني فاش كنبغي نستعمل شي كومبوزونت كاين في نيم سبيس خاصك تقول لي بان هاد الكومبوزونت يعني هاد الفونكسيون هادي راها كاينه في هاد نيم سبيس اللي الاسم ديالها كذا وبيان سور عاد باش غتخدم متفقين يعني تو سامبلومون هنا بيان سور نديرو واحد الفيرغول يعني باش هنا بيان سور وي حيت هنا نسيت اصلا بورسونتاج نورمالمون لاديسيون دونك دي مي
كذلك غيبقى بيان سور توجور كاين عندنا مشكل. علاش؟ حيت بيان سور هاد لاديسيون واحد الفونكسيون واحد الكومبوزونت كاين فيه هنا في هاد نيم سبيس لي بيان سور الاسم ديالها اونتيير. متفقين؟ يعني كنجي نشد هاد اونتيير نجي كنحط متفقين اونتيير كندير دو بوان اوب. دونك نكومبيلي هادشي كذلك غيعطيني ايرور. علاش؟ حيت هاد اونتيير كذلك راها كاينه في واحد نيم سبيس كبيره اللي هي جلوبال. دونك دابا كنجي كنحط عاوتاني جلوبال وعاد كندير دو بوان متفقين دو بوان يعني كنقول لك بان هاد الكومبوزونت كاين في هاد نيم سبيس اللي سميتها اونتيير واونتيير كذلك راه كاينه في جلوبال. متفقين؟ دونك دابا ندير ليكزيكسيون. دونك كيف ما شفتوا باغ اكزومبل غنسي 1 et 2 les réels 1,2 2,5 et bien sûr لاحظوا معايا درت a plus b donc bien sûr هي 1 plus 2 donc égale à 3 donc vrai. متفقين؟ دونك لا ميم مانيير بالنسبه لي فونكسيون اخرين. دونك باغ اكزومبل هنا غنبقاو في نفس الخدمه بيان سور. هنا بيان سور غنديرو x moins y. هنا غنديرو x fois y وهنا غنديرو x divisé par y. هنا بيان سور غنستعملو لا فونكسيون soustraction ديال لا كوبي كولي باش منعطيش وقت. دونك بيان سور ici soustraction ici بيان سور لا multiplication. دابا كنتمنى تكونوا فهمتوا معايا الدور ديال نيم سبيس. يعني دو بوان كتقول لي بان لاديسيون هاد الفونكسيون دي راه كاينه في اونتي في هاد نيم سبيس اللي سميتها اونتيير وهاد الاونتيير راه كاينه في جلوبال. متفقين؟ دونك ici ديفيزيون. دونك لا ميم مانيير غنستعمل لي فونكسيون ديال لي ريال. بيان سور هنا غنقول لهم مثلا واحد برينت اف فونكسيون مثلا نسميهم اونتيير. متفقين؟ بيان بوان فيرغيل نديرو واحد اونتي سلاش ان اوتور على لين سيتادير اوتور على لين. اوكي يعني باش ترجع لي الصدر نفس الشيء. هنا غندير بيان سور وهنا ندير قبل ما عاوتاني اوتور على لين ندير فونكسيون ريال. متفقين؟ بيان. دونك بيان سور غنشد هاد لي شي كامل ندير لي كوبي كولي. اوكي و بيان سور تو سامبلومون اشنو غادي نجي ندير؟ غندير هنا اكس وهنا y. دونك كوبي كولي اي كولي. بيان مي اتونسيون ردوا معايا البال هاد لاديسيون و لا ملتيبليكاسيون لا سوستراكسيون اي لا ملتيبليكاسيون اي لا ديفيزيون فين كاينين؟ ما كاينينش في اونتيير دابا راه كاينين في ريال. اتونسيون عاودو موديفيو هاداك الشيء ردوا البال. متفقين؟ بيان. دونك نجيو هنا بلاص اونتيير ريال اونتيير ريال اونتيير ريال اونتيير ريال. دونك دابا ندير ليكزيكسيون. بيان سور خلينا ندير واحد اونتي سلاش ان باسكو بيان سور غيزيني هاديك الشيء في ميم لين. اوكي دونك ليكزيكسيون. بيان دونك سيزير دو زونتي مثلا نعطيه 5 اي 4 دو ريال مثلا 5,5 0,5 باغ اكزومبل. اي بيان سور لاحظوا معايا لي فونكسيون اونتيير عندنا ا بلس بي بيان سور هي 9 موان ا موان بي هي 1 باسكو يعني 5 موان 4 a fois b هي 20 وي a divisé par b donc égal à 0. نورمالمون ما عطاتنيش بيان سور الريزلتا اللي بغيت حيت عندي شي حاجه شي بروبليم. هنا بيان سور عطاتني 0 0 0 0 بوركو دونك كنتعرفوا علاش عطاتني 0 0 0. بيان دونك نمشيو هنا الفلاوت. هنا بيان سور لا ديفيزيون عندنا انت اكس انت y.
Donc f a. Ah oui, oui, oui. هنا ici y différent à 0, donc vrai, aucun problème. La division sur 0 est impossible. Donc bien sûr, c'est vrai. Aucun problème. Problème, il est où? Pourcentage F, pourcentage F. Donc نعود ندير l'exécution نشوف فين كاين problème. مثلا 4 5. نورمالمون هي فري. وي حيت واقيلا ما عاودش l'exécution. دونك هاداك الشيء فري متفقين. بيان لاحظتوا معايا بيان سور مي نورمالمون هنا ici a moins b عطاتني 0. Pourquoi 0? Parce que 2,2 moins 3,2 n'est pas égal à 0. دونك عندي شي بروبليم في الكالكول. اوكي دونك نحاول نشوف. بيان دونك البروبليم كان هنا في لي فورما. دونك لاحظوا معايا مزيان لا ديفيزيون نورمالمون فلوت. اوكي لو تيب فلوت يعني ريال. دونك هنا اف طونسيون. دونك يعني ردوا البال في هاد الامور باسكو يعني لي فورما ردوا معايا البال يعني عطاتني مشكل يعني غتبقى دوخ. هذا من المشاكل اللي كاينين بيان سور في السي يعني لي فورما كيدوخوا شويه متفقين. بيان دونك دير ليكزيكسيون دابا. L'exécution. Donc, saisir deux entiers, مثلا 4 et par exemple 2. Et le réel, مثلا 5,5 et par exemple 0,5 par exemple. Et bien sûr, fonction entière. Et bien sûr, le résultat est vrai. Ça ferait donc A plus B6. La soustraction moins 8, 2,0008. Et bien sûr, le réel donc 6, 5, oui. Et bien sûr ici, bien sûr oui. Et bien sûr la division, oui. Très bien. Donc متفقين. Bien. دونك عفاكم حاولوا ترجعوا معايا شويه حنا شفنا في بيان سور. نحاول يعني نرجع باش يعني تشوفوا معايا شنو كنا شفنا في نيمي سبيس وقلت لكم عقلوا عليها مزيان متفقين. قلت لكم عقلوا عليها مزيان. دونك فين هو الباوربوينت لا شنو قلت لكم بالنسبه بيان سور عوض ما كنبقى نكتب هذيك لو نون ديال نيمي سبيس 2.2 من بعد عاد كنكتب لو كومبوزونت شنو كنا كنديرو يوزينغ نيمي سبيس صايب متفقين. بيان دونك يعني tout simplement فينا هما لي نيمي سبيس il est là. Donc لاحظوا معايا مزيان شنو قلت لكم. L'utilisation d'une composante sans la précéder par le nom d'un namespace. يعني using namespace nom namespace كتعود ليا عوض ما نبقى نكتب هادشي كامل يعني نبقى نكتب namespace دو بوان namespace اكسيتيرا متفقين. بيان يعني tout simplement كنجي هنا قبل اولا بعد لي بيبليوتيك كنكتب using اولا مثلا نقدر نكتبها باغ اكزومبل بعد ماشي مشكل. دونك نكتبهم هنا يعني using namespace et bien sûr سميتها global et point virgule متفقين. بيان دونك دابا غنجي تو سامبلومون غنحيدو هادشي كامل يعني باغ اكزومبل فاش غنحيد هادي دونك نشوفو شنو غادي يوقع. نورمالمون وي خصني نكتبها ابخي داكشي اللي بغيت نتاكد. خصني نكتبها ابخي نيمي سبيس يعني ايسي متفقين قبل من لا فونكسيون برينسيبال مين وبعد لي نيمي سبيس. دونك نتاكد دابا. Oui, aussi c'est bien sûr using namespace quoi réel et entier. Parce que bien sûr عندنا des fonctions كتير ok et bien sûr réel. كندير كوبي كولي bien sûr باش ما نخطاش بعض المرات في لي مو.
دونك بيان دونك دابا بيان سور غيقبل مني. دونك هنا لاحظوا معايا مزيان، نقدر نحيد هادشي كامل، متفقين؟ لا خليته ولا ما خليتوش ماشي مشكل، متفقين؟ باش نكتب هاد يوزينغ نيم سبيس جلوبال يوزينغ نيم سبيس اونتي يوزينغ نيم سبيس ريال، يعني كنقول لك اي كومبوزونت كاين في هاد لي نيم سبيس تقدر تستعملهم ديريكتومون، متفقين؟ بيان، يعني هادشي كامل نقدر نسيبريميه ونخدم عادي، متفقين؟ دونك هذا هو الدور ديال هذيك يوزينغ نيم سبيس. دونك يوزينغ نيم سبيس تو سامبلومون كتخولني انني نستعمل توت لي كومبوزونت دون نيم سبيس. بيان، دونك دابا بيان سور ندير ليكزيكسيون. باغ اكزومبل نعطيه 10 y5 et bien sûr par exemple ici نعطيه 8,5 1,5 par exemple, et bien sûr لاحظوا معايا غتعطيني الريزلتا il est toujours vrai. بيان، دونك نتمنى تكونوا فهمتوا معايا بيان سور بروميير اكزرسيس. حاولت نتعمق ونبسط الامور ما يمكن، كنتمنى يعني نكون وصلت الفكره. كيف ما قلت لكم يعني نيم سبيس شي حاجه اللي جديده عليكم، دونك يعني خاصكم تحاولوا تخدموها، يعني كيف ما شفتوا يعني الامور راه بسيطه، يعني كاين واحد لي ديفينيسيون غتعقلوا عليهم وتخدموا عادي تو سامبلومون، متفقين؟ ها هي عفاكم تعقلوا ليا مزيان على هادي يوزينغ نيم سبيس نون نيم سبيس، حيت مهمه بزاف غنستعملوها من بعد بزاف، متفقين؟ حيت اللي ما استعملناش غنبقاو دائما نكتبوا هذيك لو نون ديال نيم سبيس و نيم سبيس، يعني هادشي غنبقاو دائما باش نيتيليزي واحد كومبوزونت كاين في واحد نيم سبيس تو سامبلومون خصني نبقى نكتب نوم نيم سبيس دو بوان نوم نيم سبيس، اوكي؟ اولا نوم كومبوزونت باردون، اوكي؟ يعني خصني نكتب نوم ديال نيم سبيس دو بوان نوم كومبوزونت. ولا كان باغ اكزومبل عندنا نيم سبيس دونك à l'intérieur d'une autre, donc tout simplement خصني نكتب نيم سبيس اولا نيم سبيس 1 دو بوان دو بوان نيم سبيس 2 اي دو بوان عاد نكتب الكومبوزونت اكسيتيرا، متفقين؟ كيف ما شفنا يعني في ليكزارسيس. كنتمنى تكونوا فهمتوا معايا، اي موعدنا بيان سور لي زيكزارسيس اللي غيجيو من بعد اي لي بارتي اللي غيجيو من بعد. اي بون كوراج.